أم حسبتم أن تتركوا ولما يعلم الله الذين جاهدوا منكم ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين وليجة والله خبير بما تعملون۔ زاناں شما ہمے گمان کتگ کہ شما ویل کنگ بئے و تنی وہدا اللہ ءَ پدر نہ کتگ انت ہما کہ جہادش کتگ چہ شما و جوڑش نہ کتگ بید اللہ و آئی رسول ءَ و بید مسلماناں دگہ دلی دوست و یارے و اللہ زبر سرپدیں چہ شمئے کتگیں کاراں۔ بزاں جہاد ءِ سبب ءَ اللہ ءَ مسلمان چکاست انت تاکہ پہ دلیں مسلمان و منافق کہ ظاہر ءَ وتش مسلمان گوشت اے دراہ پدر بباں۔ جہاد یک ہنچیں میدانے کہ آ وہد و ساہت ءَ منافق وتا داشت نہ کن و چہ مرگ ءِ ترسا وتا چہ وتی کارپداں ڈنا کنت۔